نن ستا په ملکی تو وګور د غریب سحال دی او بیا د قوم مزاج وګور د خلق جلسی شروع کړی چاله مهنگائی راغلی دا ډیر خکار شوی چې راغلی منسو منسو کچھ مہنگائی را گلے وہ اشنا لا پند ور کا چ پند نہیں دا شگ پند ور پر سر کا چور مے گے مات شی غڑی گرانی گیو کوڑ گرانی گیو کچی نی گرانی دا خوبوشی چ من دل وگے مڑے شو کان دے رکھا یو یا مولی انتا سسنو اے جی دا غڑی گران اگل اور جی خزرات وے استاد دا وڑو خو دیر گران دی تا سنوائی بائن نا ویچی والی مال تیرنا تا پوسو کا تیرنا وی من خو تیرنا بی ما تیرنا تا پوسو کا زا تا سنوائی لیچی غریبانی گورا کا خدایم خکی گورا خدای خکری کا تاسو بد زان تماشی ہو گئے جزی طور خدا رانی وہ لی گئی قسم پہ خدا دے زمار کے چوبیس گھنٹے بل فکر نہیں خدا دے ملک بکی گی سر دے با انجام سے کراچا و سندھ گورا ترو سپورے پہ سکون کے نہ دے ار اور سور لس مڑشور درے دیر مڑشور پنزل لس مڑشور نے کا پوشتی اور ڈاس ڈوز لگے دلے کم حکومت چیو صوبہ نشی کنٹرول کو لے اگر حکومت ددی قابل دے چاہ پو ملک باندھی حکومت ہوگی دستاس و دلاز ہر شیم بے طریقے دے خیرات کول مڑی پسی کے جوندی پسی کے عرب علا چکے لیک سو چکا محتاج ورتا ہو گورا یتیم یسیر کنڈ رنڈ ورتا ہو گورا تا سو آئے پیمان چی دمڑی سلو اختیل ما چوکو گواری ما نو دا خی کڑی کا بدی کڑی وائی گنا غولی خوڑی لی ما سکار دے غلق و خواران اگی تگی نہر گور کاڈو نا جی سے حال جوڑ دے نو دے وجہ میں سچ کوئی اغدر سرکی گی سچ کوئی الحمدللہ سم الحمدللہ چسو ایم دام ایمان دے چسو ایم کد زامنو ودونا مکڑی دی راشی ریکارڈو گو رہی کلونا میں واد کڑی دی راشی ریکارڈو گو رہی اس دلور واد کے کارڈ سمانا شو میری دختر کی شادی ہے آپ کی دعاؤں کے ساتھ رسخت فرمائے یعنی تاراشا چلا زمالور میڑا کاروارو لے گئے نہیں تخوے دیکھو اور روان کر بیڑا دے گھر کش راشا چلا لور میں ستا پا مخ کے میڑا کر یعنی زنتلا کی جگہ پہ بھی پختانہ او پردی سڑی دے لور رسختو لولتسل را غواری کور دے وران شیخو وردے جان گیا اسو کا ذراشی اسو خزراشی بس بوزئی ہے جی کار خلاصی نو پردی سڑی راگواڑی جراشی کا نا زما دلور وات دے نہ داغ سی ہے نہ تاسو کلک دیر در کی خیر غریب یہ کلک دولت میں دل در کو پدی شرم کا تاسو نہ شرم دے دا گیرہ نکلت ہے کنا دادا دا اس دل خوان دے خبر ہے زگر کو جس پیرے ہے اگی ہے غریب ہے خوار ہے لگ چ پخیٹ موڑ شی اول کار دادے چ خزبر بندکی او بیا کاٹ چاپ کی چے
پلانے و بیگم پلانے لاندے اور سارا خزے نامہ ملی کی یعنی زما خزم تغخت ہے چراشا دغا ملک دے نو دا دے خلق و انجام با پاغا طبقاتو دا جہنم کی طبقاتو دا جہنم دا قوم غداران دا قوم دشمنان پیسہ فضول خرچ کو ان کی فضول بے زایا یو پیسہ چچا بے زایا خرچ کرا یو پیسہ دا اسراف تے او اسراف کو ان کے چدے حدیث کے راضی دا سڑے دے شیطان رور دے ان المصرفین فی الدرک الاسفل من النار اسراف کو ان کی بپالان دی تاخچہ دا جہنم کے پراتے زین وقت کے دا خلق را دا لکان لکان تا رازی نن دا مال گو منڈائی تی کو لزو دا سی کوئی کا نکو تی کو لزو دا دا غا کباب و لزو آغا چار سدے روڑ بان بخشوک بخشوک دے کسی شہرے ولی تا لکان و سرا دا مال گو منڈائی کڑھی تی کیو خورا اوستا مور خزا بال بچ کور بچی دا دے چا تا کم کٹرائی روڑے دا دے آغا اخری ولی تا کم ایک وڑے مرغے تلاس وڑے خرد ہما بہ کے بیاران خوری خاک بران خرد کے تنہا خوری تاسو خیال رہا نو عزیزان و عرض میں داؤ دے ٹولو خبرو تا سوچ کوا ہے نرائے وخا گرانا دا پتو پا دیو لگی چھے گرانا دا منگے چکو خدا پاک دے دے سے گرانا کی چھے یو چیلے پا لس زرہ روپیش نی خرب غٹا وخا گرانا دا نی کنا جی گوپی گران دے نہیں کمارزانہ سبزی داغا خورا اس تکلیف بدرتا ہے وہ خدا رانی ولی انشاءاللہ نور بیرانی سی دا پاکستان انجام بدرتا خیم چھ دا دے نا اہلا خلق و دلاسا دا دے ملک انجام بسی لکا دا کابل انجام نن کابلیان ستاسو پا لارو کسو کی در پا در گرزی خدا خبر چھے تب دچا پلارو کسو کے در پدر گرد